چاچا ڪڏهن کان وٺي بخار آ؟ ٻه ٽي ڏينهن ٿي ويا آهن. هائو ڇڪي ساهه کڻ ٿورو اڃا ٿورو ٿيو نه نه الله آرام ڪندو. ها هي بخار آهي ٿورو بابا ميٽر ته رکيس. ڏاڍي تڪليف آ جان ۾. بابا الله آرام ڪندو ٻيو. سائين السلام عليڪم ڊاڪٽر صاحب. وعليڪم السلام وعليڪم السلام. چاچا ٿورو کنگهه ته اڃا ٿورو ڏاڍي. نه نه الله خير ڪندو ڪو مسئلو. سائين ڇا ٿيو ڀا؟ جي ڀا. جو ڊليوري جو ڇا ٿيو؟ ابا ان جو ها بس 5 10 منٽ ڀا. مان هي ڪپڙا ٻارن کي ڏيان. ها وٺي وڃ هن کي توهان مون کي ڏيو ميٽر. هن کي توهان وٺي وڃو پوء ها ڏسايوس جو ڪازو. ابا وات پاڙ ابا زبان مٿي ڪراء. ها ابا هن کي ڏساء چڱي طرح بابا. الله رحم ڪندو دل نه لاء ڪجهه به ناهي اهڙو ڪجهه مسئلو ناهي دل بل جو ڪجهه به ناهي بابا. اهي بخار ٿنا سڪا هلدا آهن بابا. نه نه بخار به نارمل آ. ها الله خير ڪندو باقي هاڻي جيڪو آ اهو ڀلو ڪئي معنيٰ وردي ڏيڻا آهي نه هاڻي فائدو پيو آ نه اڳي کان. ها صاحب نه بابا ائين ڀلا ڇا. هل ڀا ڪاڏي وئين پٽ. اچي ٿو بس پوء بس سوئي هڻائي ڇڏيان وري توکي باقي رحم ٿي ويندو. ڪلهه جيڪا هن کي انجيڪشن ڪئي هو نه اها وري به ڪري ڇڏيو هاڻي فائدو پيو اٿس. علاج هن جو اهو ئي آهي ساڳي ٻيو ڪجهه به نه آهي اها ئي دوا صرف ها ڊوز وڌائي ڏيوس بس ٻه ٽن ڏينهن جا. مان اچان ٿو 5 منٽ تو صرف ٺيڪ آهي پوء هن بابو کان جيڪو آهي سو حال وال ڪجانء ٿي وڃي ته پئسا وٺي ڇڏيو ۽ هن تي انجيڪشن ڪري ڇڏيو ٺيڪ آهي ڀاء. ابا اٿي ويٺو آ مان اچان ٿو. السلام عليڪم ڪاڏيو سائين ڊاڪٽر صاحب وعليڪم السلام ڊاڪٽر صاحب اچي ٿو. ماشاءالله ماشاءالله سائين ڊليوري ٿي وئي اندرو. مبارڪ هجو. ها خير مبارڪ. سائين ها اهو ڇا ڄايو هلي ڇا ٿيو؟ سائين الحمدلله ٻه جاڙا پٽ ڄايا. ماشاءالله مبارڪ هجو. خير مبارڪ. هاڻي هاڻي جيڪو آهي سو 2000 آهن توهان 1500 ڏيو. نه نه حڪم آ توهان ڀلي 5000 چئو ها به ڏيو. سائين هاڻي اولاد جهڙي ڳالهه آ ماشاءالله توهان. سائين مان بس ڪار بار ڪرائي اچان. ها ڀلي. پوء وري ٻارن کي وٺي ٿو اچان. ٺيڪ آ مهرباني. ٺيڪ آ ڀلي. الله ادا هن جو هن جي دوا ٿي وئي چاچي جي وا. ها ها ڊاڪٽر صاحب. انجيڪشن لڳي وئي. نه وري هو دوائي ڏني مانس پئي. انجيڪشن ٿي وئي نه. ها انجيڪشن ٿي وئي آ. باقي دوا رهيل آ نه. باقي دوا رهيل آ وري جيڪو. اڇا هو جيڪو ٻيو هيو اهو همراهه جنهن جي ڊليوري جو ڪيس هو ڇا ٿيو؟ ها ان جو ٿيو نه اهو وڏو خوش نصيب هو. ٿي وئي ڊليوري؟ ڊليوري ٿي ويس. پئسا ڏئي ويو؟ ها پئسا ڏئي ٻه جاڙا پٽ آيا اٿس. ها ها خوشي ۾ ڪار ڪرائڻ. ها پئسا ڏيو. ٻه پٽ ها؟ ٻه پٽ ٻه. ڏسو ٿا سائين ڪنهن کي الله معنيٰ قدرت آ ڪنهن کي هڪ به نه آهي ها ڪنهن کي وري ٻه ٻه مولا ڏي ٿو. ها هي ڇا آهي؟ 1500 جيڪو آهي پنهنجو. گهڻا پٽ ڄايا؟ ٻه. پوء هڪ يا ڇو ٿو ڏي؟ ٻه پٽ ڄاياس نه؟ ها ٻه ڄايا. ته پوء 1500 ڇو ٿو؟ ته هاڻي اهو 1500 ته 1500 ئي ڏيندو. هاڻي اهڙا ڪمپيوٽر مان وٽ آهي نه ڏسان ٿو هن جو دماغ. ٻه پٽ ڄايا اٿس نه؟ ها. هڪ ڊليوري جو گهڻو وٺندا آهيون اسان؟ 1500. ها ته پوء هن کي ٻه پٽ ڄايا آهن ته پوء هي 1500 ڇو ورتا اٿئي؟ 3000 وٺي ٿا نه. ڪاڏي ويو همراهه؟ ڪار ڪرائڻ ويو. معنيٰ اسان 5 منٽ دڪان تي لهون ٿا نه معنيٰ ڪمپيوٽر جا اهي ڪم ٿيا. پئسا ورتا. ڊليوري آهي نه هاڻي. اڙي بادشاهه ته ٻه پٽ ڄايا اٿس نه ته ٻن جا 3000 ٿيندا آهن هڪ جا 1500 وٺندا آهيون نه. ڪاٿي دماغ خراب ٿي ويو اٿئي ڇا ڀلا؟ وڃ وڃ سر ڪريس ڪاٿي آ؟ ڪار ڪرائي ويندو. ها ته هيڏي وٺي اچيس وڃي نه هليو وڃ سر ڪريس. بادشاهه هاڻي هي اسان کي تباهه ڪندا نه ٻيو ڇا ڪندا. ٻه پٽ هن کي ڄايا آهن هن کي تون 3000 وٺ نه حساب آ نه. هلو وا. اواز آيو اٿئي. ها وا بس خير سان الحمدلله ماشاءالله ٻه. بس هيڏي تون ويهه هاڻي مان پاڻ وٺانس ته بس. ٿورو خيال نه ڪندا. خير مبارڪ خير مبارڪ. ها ها. سائين ٻه منٽ بند ڪيو سائين فون کي. سائين هڪڙو منٽ گهر ڏو پڇا ٿا ڪرن نه سائين. سائين انهن کي پوء توهان خوش خبري ٻڌايو. سائين سس آ نه ماري چري واچ ان جو ساهه ٽنگ آ نه. خوشي آ نه. انهي مهل وٺي زم ها ها خير ٿي ويو ٻه جاڙا پٽ ڄايا. ها ديڳڙو مٺي ڀت جو لايو ٻه منٽ صرف اسان کي فارغ ڪيو نه پوء توهان ڪم ۾. سائين ڊاڪٽر صاحب جي ٻڌو ڊاڪٽر صاحب جي ٻڌو ڊاڪٽر صاحب. سائين فيس ته مان ڏني نه. مبارڪ اٿئي ٻه پٽ ماشاءالله. ها جي جي. ها الله الله بس ڪهڙي ٿي اهو پئسا جو گهٽ ڏنو نه هيو ته پوء ڳالهه ڪيو ڀئي 1500 ڏنا اٿو. بس هي ته ڊليوري جو جيڪو شيڊول آهي 1500 روپيا ته مان ادي مون کي چيو 1500 مان 1500 ئي ڏنا. نه نه اهو ته بلڪل آهي نه ڊليوري جا اسان 1500 ئي ورتا آهيون. جي جي. پر توهان کي ٻه پٽ ڄايا آهن نه معنيٰ ٻه ٻه ڄايا ته ٻن ٻارن جا پئسا ٿيندا نه سائين 3000 ٿيندا. مائي ته هڪڙي آ سائين ڊليوري ته هڪڙي ٿي نه چاچا ڏس ڊاڪٽر يار نه سائين نه. مائي ته هڪڙي آ ڊليوري بلڪل مائي هڪڙي آ مڃان ٿو پٽ ٻه ڄايا آهن. سائين ڏس ٻه ڊليوري جو حساب ٿي ويو نه معنيٰ ٻه ٿيلهيون ٿيلهيون گهڻيون ويون هڪ سويون گهڻيون ويون هڪ هڪ جا ته پئسا ڏنا اهو ته هاڻي سائين قدرت جي طرفان مون کي ٻه جاڙا پٽ ڄايا آهن ته ان ۾ مان خوش نصيب آهيان نه. ابا پوء جاڙا ڄائڻي کڻي ٽيڙا ڄائڻي مان ته ٻن ٻارن جا ورتم نه مان هڪ جا ورتو آهي نه 1500 توکي ٻه ڄايا آهن ته مان 3000 ورتم نه. سائين ٻه ڄايا آهن ته ان ۾ منهنجي محنت آهي نه اهو الله مون سان راضي آهي نه سائين. سائين پڇو ته ڪمائيندو ته هڪڙو منٽ ابا محنت توهان جي هئي اڳي ها اڄ جيڪا محنت اسان ڪئي آهي نه دوا جي. سائين توهان هڪڙي ٿيلهي هڪ جا 1500 ته ڏنا نه. ابا ڄايا ته ٻه آهن نه. ڀلا پٽ مون کي ڄايا آهن يا توکي. اڙي هيڏي ابا ڏس وڏا ٿيندا. ٻه پٽ ٿي، ٻه پٽ ٻه ڪمائيندا، ڊبل ڪمائي ايندي نه. ڪير کڻندو؟ مان کڻندم. پوء اسان کي حصو ڏيندين؟ توکي ڇو حصو ڏيون؟ ته پوء هاڻي اسان کي پنهنجو ڏي نه. ڀلا منهنجي گهر واري مان تو اهو ڇا؟ اڙي ڏس ڪاٿي غلط نه ڳالهاء بابا. غلط ڳالهائين ٿو نه. نه ڏس سو غلط آ نه بابا. ڏس اسان ڊليوري جا 1500 ڊليوري جا وٺان، توکي ٻه پٽ ڄايا آهن، عزت بابا هڪڙي ڊليوري ٿي آ، دماغ خراب ٿي، ڊاڪٽر مشڪرو. ڪهڙو پسري ۾ تان آهين؟ ڇو ورتئي پئسا اڳ ۾؟ مان کي سڏ ڪئي. تان هوڏي ويا پاڙي ۾ ڏسڻ ويا. هوڏي وياسي ته بس تون هن کي جيڪو آ سو بس موڪل ڏئي ڇڏي. هاڻي ويا هلو مان اچان ٿو يار هوڏي ڪار. اڙي ابا هيڙي نه ٿيندو سائين، جيڪو آ سو پئسا ڏيڻا پوندا پورا، جيڪو آ ڏس اسان جو ٻن ٻارن جو حق آ. سائين ڊليوري هڪڙي ٿي، مائي هڪڙي ٿي ته پوء. بابا مائي هڪ هجي کڻي 10 هجني، ٻار ٻه ڄايا ٿي نه ته ڇو ڀلا سمجهين ڇو نٿو. بس الله جي طرفون ڄايا نه، تنهنجي گهرئون هڪڙو ٻيو کڻي آيم ڇا؟ ڪاڏي ويا يار ڪهڙو مريض آ سائين. نه چاچا تون اڇي ڏاڙهي ڏٺو به پاڻ زندگي ۾ يم ڪيا هوندا. اڙي بابا هي ڇا لاء يم ڪندو؟ منهنجو مطلب ته بابا هي به ته ها ٻڌاء هوندي ٻڌاء. ٻارن ٻچن جي هن جي گهر واري ته ڊليوري ڪئي هوندي نه. هڪڙو منٽ مان چاچي کي سمجهايان. چاچا توهان کي جڏهن به ڊليوري ٿيندي آهي هڪڙو ٻار ڄائيندو آهي 1500 ڏئي ويندا آهيو نه مان کي؟ ڏئي ويندا آهيو نه سائين؟ معنيٰ هڪ جا؟ هڪ جا. معنيٰ ٻن جا گهڻا ٿيندا؟ ٻن جا 3000. ڪر نه هاڻي هيڏي منهن ڏي نه ڪر فيصلو. چاچا هڪ ئي ڌڪ ۾ ٻه ٻار ڄايا اٿئي يا ڪو؟ اڙي اهو ڌڪ ڪنهن هنيو؟ اسان هنيو نه. تون ته ٿيلهي چاڙهي نه ڌڪ ڇا جو ڇا ڪريان؟ ڳالهائي ته خيال اٿئي نه ڇو؟ تون به ٿورو. اڙي ابا دوا جو ڌڪ ٻاڙا. مان ڇورا گهرايو ٿو تون وري ڇا ٿو چئين؟ سائين ڊاڪٽر صاحب نه ڊاڪٽر هڪڙو منٽ ابا هڪڙو سمجهو ٿا نه معنيٰ دوا جو ڌڪ معنيٰ. ها پوء هڪڙي ٿيلهي هنئي نه. ڊوز معنيٰ ڊوز. سمجهايو ٿا. بابا ڊوز هڪڙو ئي ڊوز نه. هڪ ته اسان جو اجرو تو ڪيو نه ڇا کان پئسا ورتا منٽ ۾. هاڻي مان چيو هاڻي ڀر نه تون ڀر. ابا هيلي هڪڙو منٽ هي مان کي موٽائي ڏي. هي تو مائي به تو وٽ آ ٻار به توکي پڳا بس. نه بابا اڙي اڙي بابا اڙي بابا نه ڪر ائين نه ڪر اسان ڊاڪٽر ماڻهو بدنام ٿي وينداسين. ها وٺي ته بابا هي 1500 ٿي مان وٽ وڌيڪ نه ٿي. بابا هي 500 ته ڏي ها نه ٻيا. ڪجهه به هيڏي ڪر بس. نه نه بس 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 الله خير ڪندو. مبارڪ هجي اچو نڪري اچو اچو. چنڊا ماڻهو ان مهل وٺبا آهن نه. تون به ڇا ڌڪ ڌڪ ڳالهائين ٿو. مان ڪڍيندومانء پئسا تنهنجا. هاڻي منهنجو ڏيو. نه نه اڄ واري ڏهاڙي ڪڍيندومانء مان. ٻه ٻار هيا ته تون ٻن ٻارن جا پئسا هن کي ڏيا ڪو سڀ مون کي ڏيا ڪا سڀ. نه پئسا پورا وٺبا توکي خبر آهي هڪڙي جا اسان 1500 وٺندا آهيون ته ٻن جا 3000 وٺ نه. هي ڏس ڪٻٽ ڪڍانس نه وڃان ڪڍندومانء مان ڏهاڙي مان پئسا. بلڪل پر ڪو غلطي ايندي آهي نه. ها ڏس نه تون مان کي سڏ ڪر نه ڊاڪٽر صاحب اچي ڪري پئسا وٺ. ها پاڙي ۾ ويا هو مان. هاڻي چپ ڪر مان ته چوان ٻيهر. ٻار تي حساب وٺندو ڪر. جيڪي 10 ڄائن ته انهي کان معنيٰ 10 جو حساب وٺ. ها هڪ ڄائي ته معنيٰ هڪ جو وٺ، نه ڄائي ته منڍو نه وٺيس نه بس. ٺيڪ آ صحيح. اي ڏس ڇا هاڻي ڪري سودو. اهي ته مان کي ڏئي ڇڏيو هاڻي. ها وٺ چاچا دوا هن کي ڏيو ٿا واٽلا جا. ها واٽلا مان کي ڏيو مان غريب. دوا ڏيس مان هلان ٿو گهر. ٺيڪ آ دوا.